السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سعودی ولاگ۔ اے ولاگ ٻہوں اچھا ہے تہاݙے واسطے، انفارمیٹو ولاگ ہے سعودی دے بارے۔ اے ولاگ انہاں واسطے جیڑھے میݙے بھرا بلیک لسٹ تھی کے سعودی وچ لڳے ڳئے ہن، یعنی کہ جیڑھے بھرا فنگر لڳ ڳئے ہن، جنہاں نے خروج لڳا ہویا ہے، ترحیل دے ذریعے ڳئے ہن، انہاں واسطے اے ولاگ ہے۔ انشاءاللہ تعالیٰ تہاکوں بڑی اچھی انفارمیشن اساں ݙیسوں تے حقیقت ݙیسوں، کیونکہ میں ایں وقت جو گزرا، میکوں پتہ ہے کہ کیڑھی کیڑھی چیز بندے کوں چاہیدی ہوندی ہے۔ تے میݙی طرح تساں بھرا وی، کافی بھرا جیڑھے یوٹیوب توں سرچ کریندے ہوسن، بھئی ساکوں فنگراں دے بارے معلومات ݙیوے، لیکن کہیں یوٹیوب چینل اتے میں خاص کر مطمئن نہیں تھیا کہ میں انہاں یوٹیوب تے ویڈیو ݙیکھ کے مطمئن تھی ونڄاں کہ میݙے فنگر ختم تھی ڳئے ہوسن تے میں جو ہے نا ویزا گھن کے لڳا ونڄاں۔ کوئی یوٹیوبر تہاکوں اتنا مطمئن نہیں کریندا۔ انشاءاللہ تعالیٰ تساں ساݙے چینل کوں سبسکرائب کرو تے میں تہاکوں ایسی ایسی معلومات ݙیساں، کیونکہ میں آپ ایں وقت کوں گزر کے آیا ٻیٹھاں۔ تے تہاکوں اچھی ویڈیو ݙیساں، اچھی چیزاں ݙسیساں، انشاءاللہ تساں مطمئن تھیسو تے کنفرم گارنٹی نال تہاکوں میں ݙسیساں کہ کیڑھا بندہ ویزا گھن کے آ سڳدے، کیڑھا نہیں آ سڳدا۔ تساں بھراواں کرݨا ایہو ہے کہ میݙے چینل کوں سبسکرائب کرو تے تلے کمنٹ کرو کیڑھے بھرا کے کے مسئلہ ہے۔ انشاءاللہ تعالیٰ اڳلی ویڈیو میں تہاکوں ݙسیساں کہ میݙے نال کے مسئلہ ہویا ہے، میں کیویں آیا، تے باقی بھرا جنہاں نال جیڑھا مسئلہ ہے او کیڑھے طریقے تے عمل کر کے آ سڳدے۔ انشاءاللہ تعالیٰ، اللہ حافظ۔